وعن أبي إسحاق سعد بن أبي وقاص مالك بن أهيب بن عبد مناف بن زهرة بن كلاب بن مرة بن كعب بن لؤي القرشي الزهري رضي الله تعالى عنه أحد العشرة المشهود لهم بالجنة رضي الله عنهم قال: جاءني رسول الله صلى الله عليه وسلم يعودني عام حجة الوداع من وجع اشتد بي، فقلت: يا رسول الله، إني قد بلغ بي من الوجع ما ترى، وأنا ذو مال ولا يرثني إلا ابنة لي، أفأتصدق بثلثي مالي؟ قال: لا. قلت: فالشطر يا رسول الله؟ فقال: لا. قلت: فالثلث يا رسول الله؟ قال: الثلث، والثلث كثير أو كبير، إلى آخر الحديث. أبي إسحاق سعد بن أبي وقاص رضي الله تعالى عنه تاسع روايات است چې الله سره رسول نه عبد مناف ته پلوګه کیس نسب سنت قریشی صحابی سے امکی منچو تاسع چې رسول الله صلی الله علیه وسلم مجلس ته امکی جنت سے بشارت بس وجد تماما صحابه کرام جنتی ہے، تک صحابه جنتی ہے، تک عدول رضی الله عنهم ورضوا عنه کی امکیون داسنا کچھ مستثنا نہیں. امن عشرہ مبشرہ کا عشرہ مبشرہ انہیں جو کہتا امکی اللہ سے رسول مجلس تا جنت سے بشارت تسی ابو بکر فی الجنہ وعمر فی الجنہ وعثمان فی الجنہ سعد وسعید فی الجنہ وعبد الرحمن فی الجنہ امنیوں کہ انہیں جو عشرہ مبشرہ کو لائے انہیں جو احد العشرة المشهود لهم بالجنة. احد العشرة ادم کی دوتا سناس المشهود لهم چه شهادت پرست بسمکیون جو بالجنة جنت است چه امنی جنتی ہے رضی اللہ عنهم. قال کی جو جاءني رسول الله صلى الله عليه وسلم آیت الله سے رسول يعودني است بیمار پرسی کو تسی ای وانس عام حجة الوداع حجة الوداع سالتا رسول الله صلى الله عليه وسلم سے آخری حج سی استبسا ای وان آیو من وجع استمرزت اشتد بي سخت بالسيدا سخت برزو وشمت. فقلت يا رسول الله يا الله رسوله إني قد بلغ بي من الوجع ما ترى. اشتلتا قد بلغ بي بريس إيتا من الوجع استبرز ما ترى كاتو وانت يا الله رسوله إكي بطرسي إنه يست موت سمرة سومرتم بشيء وأنا ذو مال أول تريوسم ولا يرثني إلا ابنة لي او میراث نگالا ایدا سنا الا مگر ابنة جوگس لی است میراث خور فقط جوگوسم ورا کچ نوسم. افاتصدق بثلثي مالي او صدقكما است لتريست دوبل حساب دو حساب لقد لتري تربت گتی دو حساب تر لپٹنگا دو لپٹنگو تر گو دو شوگو صدقكم. قال الله سے رسول کو جو اللہ نے انیا تصدقوا دا سامرت وصیت اس وصیت مسلمان منچی کہہ بلتا ہے کہ لتری و بیبو سکول لتری و بیبو دانے بیبو مرگ تورن بیبو اکیتا چوک لتری دا وصیت کستی کے لازم اسی کی وصیت کلو امست لتری سے ترب الحساد ترب الحساد کا وصیت کست اکی صرف محض جائز اس محض جائز اس یعنی کہ اللہ سے رسول کی جو دیکھی جس کولس اور کچھ میرے خور ہے وہ ام کیوں پرست ام کیوں آرو کست ام کیوں منچوں داسران بی پرو کست اکیس کول فضیلت وہ سے مسلمان جو کا حکم اس وصیت کولو چوک لترے بوراتا وصیت کولو کم از کم قرآن تعالیٰ جو ہے کتب علیکم اذا حضر احدکم الموت ان ترک خیرا الوصیہ اگر لتری وہ بھی وہ لتری پتر بھی وہ کی وصیت کولو اور جی کہ کچھ میرے خور نہ بھی وہ نانی ہے یا مثلا پارک ورنہ دی تورن سے زودر ہے غریب ہے یہ سے لترے تاسنا اور جی کہ ہم کیوں پڑھیں گے چوک لترے کا وصیت کولو اکی دی شریعت سے حکم ہے اکی طرح اللہ سے رسول دا وجود او یا مست دو حسن بولو صدقہ کما اللہ سے رسول وجود لا نہیں اکی وجود فشطر نیم کما یا رسول اللہ اللہ سے رسول فقال اللہ سے رسول اللہ نہیں اکی وجود قلت اکی جو فالثلث تربو لی بٹا اللہ سے پتا خرچ کما
يا رسول الله الله رسوله قال جواب الثلث مرنا يجوز لك الوصية بالثلث تربولي بتاتا وصيت کو ستو جائز سخو والثلث كثير إكي ثلث ديسكولاس أو كبير يكيد بلوك ألاس إكي تكيس مطلب إنس ثلث جائز تسخو إكي ديسكولاس چي دا وجه ذكر قد إنك انتظر اشتلت توي انتظر چي تو پتكولوش ورثتك تو ورثة أغنياء آرا خير إكي بهترس يا حديث تا إكي أن بجو إن دي أس إنك اشتلت تو انتظر أگر تو پتكوش چي بو ورثتك تو ورثة أغنياء آرا خير لسك من انتظرهم إناتا چي تو هم كيون پتكولوش عالة فقير و غريب تو ورثة جس تابو هم كي لتري نبا بولا غريب بولا تو لتري غا ديوان دخل چي گولوش إكي تا بهتري نس هم كي تو سكاچ ميروس خور ابو هم كيون سوتي غورش يتكففون الناس چ دوي پسولا منچو دا کف گور کا کولا منچو دا گور پسولا ورن کا ورتا سوال کولا تو هم كيون محروم کا ورن پرلوش إنه دي شريعت است بلوك حكمات است كوديمس كدي قريب مربو پموتو زودر مربو تك تكليف زودر تا غم هم كيو دا دوبولو مصيبت هم كيو دا دوبولو پریشانی هم كي پریشان هم كي بولو اتكيوس لتري ورنا دام كي بيبو هم كيو تا پریشانی ام لتري ناس محروم بولو إنه كي جن الله رسول جو تو توست كاج ورسايبو ام كيو سخيول سوته وانك لن تنفق نفقه اشتلت تو هرگز خرچ نكوچ نفقه نفقه تبتغي بها وجه الله چتی طلب کلوش بها که نفقه من وجه الله الله سر زمان دي الا اجرت عليها مگر تو كده اجر پرست بچي حتى اتكيفك ما تجعل في امراتك كاچ تو پلموچ بو توست جوکروست اشيدا يكوس مطلب ينس جوکروست اشيدا پلنگي سيدا مراد اتوغاتي نفقه پرست مرادس که جوکرو توس پاموشتو چې ننوي تو دا نفقه ولوشي سش توس پرمرو توس اشتري دوګه اوس نفقه تو ګام کیو پرچ بودي الله سره زومن دي طلب کوچ بودي کېدا دي اجرس يا دوبل مرو حديث استنس ارغنشتي يش شو يدت محبت دتي ليزنتي سمجبول اشتريس واتي ميوانا بوت يو انجيب انا انجيبتي پگاتي انا بوت يو كالتري انا بوت الله سره زو دوګه کیو خوشال کو دمګه الله سبحانه وتعالى إكيدا دي أجر برد قال جود فقلت يا رسول الله سعد رضي الله عنه جود يا الله رسوله أخلف بعد أصحابي وبتيور باتو غستبودم إنس أصحاب تام بعد إكي خامي نيدا سيلاكا ومرتم مدينة نغوكو مكة تي جيجس تيست أصل بما سبو هجرت تاسنا بو پاسا تيست يعني أصل جيدا مرتم إنس هجرت خراب بودك غامي كيدا سيجيس مخلف بعد أصحابي وبتيور باتو غستبود ميس أصحاب تام بعد رسول الله صلى الله عليه وسلم إكي تسلي برت الله رسول كجو إنك لن تخلف فتعمل عملا تبتغي به وجه الله إلا ازددت به درجة ورفعة الله رسول إكي خوش خبري بتو وحي سزريع من كا غيب زعل الناس إنك خوش خبري بتو إن برزادة تمر الناسش تسكول وقت تيرغولاسش كي تشو تدي سور جملة تدي الله رسول كيتا إن بري واجه كرو ولعلك أن تخلف إنك اشتلت تي لن تخلف هرگز تي بتيورو توست بولناسش تو يعني باتك كوربولناسش مدينة فتعمل يا جبل مرنينس إنك اشتلت تي لن تخلف تيورو توست نبوتشي مرنا عمر برست نبوتش وعمر تجبو فتعمل عملا تعمل كتش عمل تبتغي به چه طلب کچھ کہ عمل من وجه الله سره زو من دي الا ازددت به درجه مگر سکول بوت اکی من تو درجه چه الله سره زو من دي من تو عمل کربو عمر دراز بیبو محض کی دراز عمر من الله تو قربت حاصل کنه بت منچ الله سره زو کا عمل کربو منچی اکی من کیس درجه سکول بوت ورفعه او مرتبه و دي کیس بلعلك ان تخلف شاید تیور پتکر بولوش تیور توست بولوش حتى اتيك ينتفع بك اقوام فائدہ ولا تدانسر بولي قوم أقوام تاسع مراد مؤمنة دري كي قمندون أسي مؤمنين سليدر أسي أو جس رقم تاكي مستجاب الدعوات أسي إكية تقدر درو كرو لاسي تكي حلول يولاسي ديو بلشتال غري واللاس إنك جونا كي سدرو إكي كل مكية دالس خلاص إنك جونا كي مستجاب الدعوات أسي إنك جونا مؤمنين تبولي فايدة برويستاك ينتفع بك أقوام
वयदुर बिक आखरून ज़रर वाला तुम आखरून वरा अमकी कचे कपर है मोमिन बोयत ओजिस बोलो अशद्दु अलल कुफार रुहमाउ बैनहुम मोमिन ता फायदा पड़ोलो कपर दुगो ज़रर अस्त मोमिन अल्लाह सुब्हानहु व तआला सनिस्ता लेस कोल मर्तबा वस अत्युस अल्लाह रसूल दुआ करो अल्लाहुम्मा मदली अस्हाबी हिजरतहुम ए अल्लाह जारिकशी रवनशी पुरकशी इस अस्हाब दुका हिजरतहुम अम्नो से हिजरत मनो अम्नो का हिजरत कृष्बो अमशे से वतन पाद मदीना का गुस्ता है इकेत अम्नो पलुड़गो और कि हिजरत से का की सब इकेत अम्नो पलुड़गो पिमिच अम्नो हौसला खत्म बुदी पास अम्नो मक्का व पास बुदी अमशे से हिजरत नशिल नक्श वला तरुद्दहुम अला अक़ाबिहिम ए अल्लाह अम्नो नपलगो अला अक़ाबिहिम अमशे से क्यूट तपोर मरत अम्नो दिन तासा मुर्तद नक्श एमोनो किस यो अमशे से अक़ब तनपलगो दी अम्नो मक्का तलवल के दी मक्का ती अमशे से हिजरत खरब कोलो नक्श ननमे अम्नो मदीना इस्तिक़ामत पर अतक्यूसरा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सवर साद बोराता अफसोस कुद वजूद लाकिन्नल बाइसु लेकिन मुसीबत ज़दा तकलीफ वालत सअद इब्न खौलता सअद इब्न खौलास चेस्त हज तगती मक्का गती अतक्यू तिरबो हिजरत است अजरता इकेस कमी आयो का अल्लाह रसूल इकी वेरेता इशारा करो इकी बोयत को मुहाजिर हिजरत कर जो वो मदीना मरता के दुगा मुहाजिर मरलस अमुस वतन तब वापस बुती मक्का ती की मरो लाकिन्नल बाइस लेकिन मुसीबत ज़दा सअद इब्न खौला बोगत यरसी लहु विष्टवो तो सीखे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम यो अफसोस को तो सीखे दुगा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह से रसूल इके का अफसोस करो इके का इकी शिशो अन मौत बि मक्का च मक्का मरोगती बोया थी कि मदीना के मरोस और इन हदीस ता स्कूल फवाइद है अवल फ़ायदा इनस कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बावजूद के बादशाह पैगंबर और जिक अल मर्तबा व इंसानस स्तेस बावजूद गति अमुस्त सहाबी अवर्ष बिस्त वर्णत याऊदुनी आदा याऊदु दोबारा अस्ताग मंची अवर्ष भी वो अभी गति मंची अमकी न बोलो सो कोई भी अवर्ष से वो मंची बोर गस्ते वर्णलो तसल्ली पड़ो अल्लाह से रसूल से शिंगर अखलक इन हदीस आसान मालूम बो जुबु लेता मंची लितरी वो भी बो बोयत वसियत कुलो चोग लितरी समृता तो चिका चमुता सा मेरोस न गाला बो अब तवरा सुजो तरह बो हम क्यों दुगा चोग लितरी फिलोनी जे फिलोनी पढ़ गए तेरे बोली इन आता सद्दाकू की जिस सुबह इन वसियत मरोदस मंची जीवने तास अमुस शहात तो जीवने तो मर्ग सहूलत न लितरी वोस सगल तरह बगा प्रतिबोधी निम्न तरह बगा प्रतिबोधी प्रस हक वोस और चिकावल तयकीत इस्तिकामत के वर्त सवाल कुस्त अमकी न बोलो बिबो अमुस शुमत की अतिमत वो बिबो पढ़ो लका अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु तआला अन्हु अमुस सगल तरह अल्लाह से पुत्ता बगा खर्च करा उमर इब्न अल खत्ताब निम्न तरह बगा खर्च करा सहाबा किराम वजह खर्च कुलस केवल त मरीज बुद्धि मृता तो किसा बिबो अस्त्रक मृदुम विशिबो अस्त्रवलता तेरे बोली बिटल तेरे ता उतो दुका मंच हक न बोस चेस्कोल तेरे से पास की वसियत कोलो से तेरे बोली बिटेगा अल्लाह से रसूल की की मिकोरस इकी बेहतरीन से वरसास फिक्र कोलो गति इके दा पर अल्लाह से रसूल तरकीब तस इन हदीस ता जो बोली क़राबत और सिला रहमे से मुराद इकी वेरी मालूम बुद चिमंची जदवरस्त अमकी कोलो इन जो अल्लाह से रसूल गिजर से मंचे सदका वर मंचे दा करते था तवरे जो तरता करते फजिलत स्कॉल वो सकदी अम तदकी जदवरा दो बुद सिला रहमे बुद हम नफकास्त सदकास्त अजर इकी मंचे दुगा बुद और जिस रकम ता रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम است अमुस सहाबा दुगा दुआ जुबली इन हदीस इन बोबता इन की जवाबे इमाम नववी रहमहुल्लाह कि अनि आयो व इन कलन तुनफिक नफकतन तबतगी बिहा वजह अल्लाह हर अमल तकबल ता अल्लाह से मुख अल्लाह से रज़ामंदी से नियत कर नबी बो सो चुगन वो अमल सबदी चुकाला अमल सबदी सो अल्लाह से निस्ता उन वस अत्युसा इन वेरी मालूम बो कि मंची हिजरत के देते दौरुल कुफर तासन दौरुल इस्लाम तात स्तेदु को वापस बुस्तमनास मंची अजयदा सा फितना पैदा बु कल पैदा बु हिजरत कुत मसलन इन कलबता मंची ग्रम पात अजयदा सा पात वर्जयदा गो स्त मंची दुगा पास अतकियात स्त फितना दा सा मकगु मंची दुगा आज स्तेदु को जायजस हिजरत के दिल मंची दुगा आज स्त इके रावनस इनके जो अल्लाह से रसूल अमुस सहाबा के इनके जो दुआ को अल्लाहुम्मा अमदिल अस्हाबी हिजरतहुम ननवे हमने उस हिजरत पलुड़ गो हमने तौफीक पड़
وعن أبي هريرة عبد الرحمن بن صخر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم. أبو هريرة عبد الرحمن بن صخر رضي الله عنه چې دوس قبیله استاسي او الله رسول است آخری دور تا اینه ایمان ورس سکتن اسکول حدیث اینه داسن نقل پوچ زور جشتو سجه اشتو حدیث اینه داسن نقل بسته ابو هريره اینه که اینه جون کلا یاد اینه پیش کورس دولاس یادم الله رسول کیت کدوم گگه ته وین شویدا توله الله رسول کې دا جوړ یا ابو هريره پیش ته دوسا کړه اکی کې الله رسول سره خطاب اوجګ محبت کړو اوجګ لای ځای چې همیشه دوه مسلمان بلنه اینه جون کې دا ابو هريره کوله اصلي نوم عبد الرحمن بن صخر قال كي جود قال رسول الله صلى الله عليه وسلم الله رسول جود إن الله لا ينظر إلى أجسامكم ولا إلى صوركم الله سبحانه وتعالى لا ينظر إجنكولاس إلى أجسامكم شخص جسم تا شخص جسامت أو شخص بودي تا ولا إلى صوركم نشخص صورت تا إجنكولاس كامرنا اعتبار نبلا صلى الله بك من شخص بودي ساس شنير ورا ساس قد قومت أو ساس جسامت الله تهم كادي ونوى ولكن ينظر لكن الله سبحانه وتعالى يشكد إلى قلوبكم شخص زرانجة وأعمالكم شخص عمله يشكد كامرنا اعتبار برده چې این زرات اتون که عمل کې انسان کتبه الله سبحانه و تعالی است رضامندی است رضا کوست است جذبه چوکاس اخلاص کې د اتون چوکاس الله سبحانه و تعالی رضا کوست است مقصد کې د اتون چوکاس او کې که عمل کتبه کې عمل کدوګه کوت الله سبحانه و تعالی او کې ايش کوت او کې شنګر اوصف من الله تعالی مستس شنګر ور من بوډي من جسامت من کچ الله تعالی نه بوده اینه کې اینه حدیث است دی باب من تعلق نه است چې منچی باید اموس زرات اتون نیت شنګرو لې نیت سوتلو الله سره زمندې سره نیت سوتلو هر عمل ته پنوي رواه مسلم ان حديث امام مسلم روایت وعن ابي موسى عبد الله بن قيس الاشعري رضي الله عنه ابي موسى عبد الله بن قيس اشعري يعني يمني صحابي سي ان صحابي سي معاويه رضي الله عنه علي رضي الله عنه في حكم دي تان بس ان تا سن اسكول حديث نقل قال يجوز سئل رسول الله صلى الله عليه وسلم قدوس بالله رسول تاسع عن الرجل سمنچه باراتا يقاتل شجاعة چيك شوچ كود زربه وردوگا منچي زربه سکولا ويقاتل حمية شوچ كود حمية غيرت تتدي قوم پرسته دوکا زبان پرسته دوکا وطن پرسته دوکا ورند کیسد غیرت یو عزت و ناموس پرستی کدی منچي امنی کود ويقاتل شوچ كود رياء منچو ورنسته دوکا منچه غرض محض رياس اگر چه شجاعت دی ریاکاری حمیت دی خریان اینا تا عموم است عام منچی اوجی کولا بو منچی صفت کولا بو فقط منچی که مد نظر ہے ایو ذالک فی سبیل الله گجست امنیو پیمش الله سپوتا ہے گجی مجاهد چه امنی تر نمونه الله سپوتا بغا شوچ کود فقال رسول الله صلى الله عليه وسلم گجو الله رسول من قاتل کچ شوچ کود بو لتكون كلمه الله چه بولی الله س کلمه هي العليا کی ولن فهو في سبيل الله اکی الله سپوتاس او کی جهاد في سبيل الله س او کیو دی با منچه زرو سکولا کون کله کشت یو حمیت دوکه قوم پرستی دوکه وطن پرستی دوکه او ورند کیسد حمیت او غیرت تگتی منچه وینا تم کله بود یو ریو کری دی بود ام کی الله سنست کادی اون وای ام کی الله سنست اون وای ریوکار منچی که جست سبا ایکیس نیست مخلوق آل پوچینت ایکیس بذر مخلوق اس بلوک گنوا جای بود الله سبحانه و تعالی سر عظمت تاسر ایکیس زر خالی بود اینه که جان ریوکاری تاسر خلاص بسته دکار علما اینه نسخه استوریس استلکا منچی آجی سشمال ولکا گوش رامنی کالتره هیچ اهمیت نپرلا اعمال خود بیبا الله مس زرتا بلوک گنوا ورانلو هر عمل استای دکا کلا چې قبر ته اتو ترم وای کو اتکه که بکر بول استول ته بوت چې کایل ته کې الله دی وکړو بکدی هم ني تصور کولو تو سره منچې سنیت شو اند اینه که جون هر سر عمل چې ستای دا شنګر نیت نبی والله سره زمندې نه بس برباد است اینه که جون که جو کچ اعلی کلمت الله دی کو قتال کتب است فی سبیل الله ستوج بنڅ کله کایبو هم کی برباد ہے وعن ابي بكرة نفيع ابن الحارث رضي الله عنه ابي بكر نفيع ابن الحارث رضي الله عنه روایت ان النبي صلى الله عليه وسلم شل الله پیغمبر قال جواب اذا التقى المسلمان قابل تاپر بھی مسلمان بسيفيهما امشس تروچ فالقاتل جنل دي والمقتول جنست بستدي في النار اموت اتنا قلت يا رسول الله الله رسول هذا القاتل اون تو قاتل اس چ قتل کرے کہ اموت آلو
فما بال المقتول كحلس مقتول استكي كدوزخ تانت قال جو رسول الله صلى الله عليه وسلم إنه كان حريصا اشتل دايكي أسي حريص أسي أبابوسي على قتل صاحبه أمست صاحب جنس تدوكا إن حديث تنسان چي مسائل معلوم بدر أبرين معلوم بوت مسلمان جيس تسبق قتل में कपर न बुत इन्हीं जो अल्लाह रसूल के जो इज़ल तकल मुस्लिमानी जो मुसलमान है मोमिन है तरवच में अपर बुता قاتل دي مقتول دي आदि आमूद आदत قتل खबरी जिस मजहब तरह दस कि قتل में मंची काफिर न बुत की गुनाह कबीरा जो बोली मसला इन्हें मालूम बुत मंची गुनाह से पूरा आज़म किस पूरा इरादा किस मोइनर मौजूद बुती ست गुनाह को न पाएबो ست गुनाह ست जो स्तरोस مثلا منچه تو ور اعوذ بالله شتیچ کدوم که پورا عزم مرد گدی ورن سپشل تو ورن اتنو کا شالموج بس کا کا چ ډوبوت یو اس رقم دا ور اعوذ بالله زنا دګات یو ور جرم دګات منچی جنت اتکی کا بوډی ګډ وناتی کاسته دي سالو وناتی پورا عزم مرګتی کی کودم کو نه بایبو iki منچه دګا ګنا iki دګا ستروس بوت او اس رقم دا له عمل دا جوستس منچه پورا عزم کړو له عمل کوم گدی پرچکل والو بولم یا این عمل کلم که پورا عزم کرس عذر وجات النبي بو الله است دي اجر پرت این حدیث دی بلوک فدرال حدیث است یکی مقتول کی جس سو یکی دا صبر پنو ہے بو اگر صبر پنو ہے نبی تای نه کی حتما جنرال سی اشاره سینه ورتا لا نیت است لا انجام است او بد نیت است بد انجام است این دگر نیت کرس کی حتما جنرال اسمگا یکی پنو ہے بیس بو این دی حدیث اسی سزا اینه دی وانا لسگه الله رسول اینه جون گجود اتو سان قتل منچوس کل چی قسم ہے اے د کپر جو مسلمان سر شو جس سد بوجر فری سے کپر دوزخ نات مسلمان جنت نات شیرو نیت و بیبو دیو بولی اینه س منچیس اسلامی خلافت ناسن اسلامی حکومت ناسن است بغاوت کرس اسلامی حکومت ناسن بغاوت کرس بغاوت کر با است بغاوت کو لگی سسو شریعت حکومت است جنر گدی باقی جنر گدی او گجست اسلامی خلافت است منچی ہے با جماعت است منچی ہے با امکی است وقت دا مجرم نه امکی جنت با امکی جنت تا او صبر کچ باقی سبا بغاوت کرست با اکی منچی دوزخ تا امس سزا وان ترى بولي اكيد ان حديث تمرد ناس ترى بولي ناس منچی امست عزت سے دفاعتا لترے سے دفاعتا او امست شو سے دفاعتا کلگوت منچی تی تعارض کت تپگو مت اجو کٹو مت اجو منچی سے جو تعارض کت منچی سے ناموس تعارض کت منچی سے شو تعارض کت است وقت تا منچی دفاعن وینبو اکی کچ جیو وکی دوزخی اکی صبر غازیس است اسلامی حکومت سے وقت اس مطابق دمت ظاهرا کہ سزا و کہ دیت بوت بست علیحدہ وریس است منچی مجرم ناس الله سنيستو است مجرم ناس ام كيو دفاع ام كي بيبو او صبر منچ کی سبب کی مجرم اس کا تعارض کول منچ سبب ان حدیث تا گجی سمرو دا سينو دا سن کی عام سر گونی تو مجلس تبرل کلبوت منچ زیت گدی تم پد بي مسلمان منچ اتلو د جورو ل زیت گست متوجنه تونگ جورو ل سلام مات با مادون داتی کلبوت ان حدیث سمستوک ام کی منچ ان حدیث تا ام كيو تذکرہ اس چې قاتل او مقتول ادو عمودا تکدو ادو سوره ته حرس وای جنس ته دوګه نیت وای اے پنو وای بچون کې سوره کا نوبت نه آئے او انو جوړ کې قتل کړو متفقون علیه حدیث امام بخاری مسلم